جيئن شهنشاهه ستگرو سائين سترامداس صاحب جن وٽ هڪڙو شخص آيو، چي سائين منهنجو جيون سدائين سک ۽ دک جي چڪر ۾ ڦرندو رهندو آهي. جيون ۾ ڪڏهن سک ايندو آهي، ڪڏهن دک ايندو آهي ۽ جڏهن سک ايندو آهي ته پوء مون کي پئسو، پدارٿ، عزت، مان، شان سڀ ڪجهه ملندو آهي. پر جڏهن ڏينهن بدلبا آهن، وري دک ايندو آهي ته پوء سڀ ڪجهه ڇڏائجي به ويندو آهي، مايوسي به ٿيندي آهي ۽ ڪوئي ليکيندو به ڪونهي. تنهن جي ڪري سکن جي ڏينهن ۾ مان ڏاڍو خوش هوندو آهيان، پر دکن جي وقت مون کان برداشت نه ٿيندو آهي. تنهن جي ڪري مون کي اهڙي رحمت ڏيو، جيئن منهنجو جيون سدائين سکن ڀريو رهي ۽ ڪڏهن دک اچي ئي نه. تڏهن سائينجن مسڪرايس، چي تون سدائين سک چاهين ٿو؟ چي ها سائين. چي پوء توکي دک نه اچي؟ چي نه. چي پوء هاڻي ڪهڙا ڏينهن؟ چي سائين هاڻي منهنجا ڏکن جا ڏينهن هلن ٿا. تڏهن سائينجن چيس، چڱو هاڻي ائين ڪر، هر روز صبح جو جيئن اٿين، اٿڻ سان پهريون مالڪ جو نام، ڌيان، سمرن ڪري، سيس جهڪائي ان کان آشيرواد وٺي ڪري پنهنجي ڪم جي شروعات ڪر ۽ جيئن تون ڪم جي شروعات ڪندين ته توکي ڀاڳ لڳڻ شروع ٿيندو ۽ وري جيئن شام جو واپس اچين وري مالڪ جو نيم ڌيان سمرن ڪري ان جو ڌنيواد ڪيو ڪر، پرڀو جو شڪر ڪيو ڪر ۽ پوء جيئن تون وڌڻ لڳين، جيترو تون اڳتي اچين، پر سڀ سان بهتر وهنوار ڪجانء. جيڪي توسان چڱا هلن، انهن سان به چڱو هلجانء ۽ جيڪي چڱا نه هلن، انهن سان به چڱو ڳالهجانء ۽ ڪنهن کان ڪڏهن به ڪو انتقام نه ورجانء ۽ ڪنهن کي ستائينجانء نه. جيتري توکي پهچي بس شيوا ڪجانء، سمرن ڪجانء، سڀ سان بهتر وهنوار ڪجانء، خوشين سان جيون گذارجانء، تون سدائين سکيو رهندين. ۽ هو جيئن گهر ويو، صبح جو سمرن ڪري، جاپ ڪري ڪاروبار تي وڃي، شام جو مالڪ جو ڌنيواد ڪري ۽ ڏينهن ۾ هن کي ڀاڳ لڳڻ شروع ٿي ويو. پر جيئن وڌندو ويو، جيئن سچي سائين چيو، هن نه ڪنهن کان انتقام ورتو، نه ڪنهن کي تڪليف ڏني، پر جيترو پهچندو سڀ سان بهتر هلندو ۽ وقت سان گڏ هي وڌندو، ڦلندو، ڦولندو رهيو ۽ ڪافي عرصي کان بعد وري سچي سائين ڏي آيو. چيسين، اڳي منهنجو جيون دک ۽ سک جي چڪي ۾ ڦربو هو، پر هاڻي مان سدائين سکيو هوندو آهيان، سدائين خوش هوندو آهيان. منهنجو پئسو، پدارٿ، عزت، مان، شان، توهان جي رحمت، آسيس سڀ ڪجهه آهي. تنهن جي ڪري اهڙي رحمت ڪرو، جيئن مان سدائين اهڙو رهان وري ڏکو ڏينهن ڪڏهن جيون ۾ نه اچي. توهان جي آسيس آ. تڏهن سچي سائين چيو، ڇاهي انسان جي هڪڙي عادت هوندي آ، جڏهن ان کي ڏکيا ڏينهن ايندا آهن ته پوء مالڪ کي ياد ڪندو آهي، ڪوشش ڪندو آهي، مندر ويندو آهي، آسيس پائيندو آهي، محنت ڪندو آهي ۽ پوء جيئن آسيس سان وڌڻ لڳندو آهي، ان کي ڀاڳ لڳندو آهي ته جيئن وڌندو آهي ته ان ۾ اهنڪار پيدا ٿيندو آهي، وڏائي پيدا ٿيندي آهي ۽ پوء جيئن وڌندو ۽ اهنڪار ايندو تيئن ڪنهن کي ستائڻ جي ڪوشش ڪندو، ڪنهن کي دٻائڻ جي ڪوشش ڪندو، ڪنهن کي ڪجهه نه سمجهندو ۽ اهنڪار ۾ ڀرجي ڪري ڪنهن کي ڪجهه چوندو، ڪنهن کي ڏکائيندو ۽ پوء وري پاپ ڪرڻ شروع ڪندو آهي. پوء جڏهن وري دک ڏيڻ جو ڦل وري دک ۾ ملندو آهي ته پوء وري پريشان ٿيندو آهي، وري تڪليف ڀوڳيندو آهي. پر جيڪڏهن انسان سک ۾ پنهنجا پير سنڀاري ڪري هلي، جيئن تون ڪيو ته مالڪ توکي وڌايو، تون ڦلين ڦولين، پر وڌڻ سان. جيون ڀر ۾ ڪنهن کي ڏک نه ڏنو، ڪنهن کي تڪليف نه ڏني، ڪنهن کي ستايو نه. جڏهن ستايو نه، ڪنهن کي ڏکايو نه ته پوء ڪرم چڱا ٿيا ۽ سڀ سان بهتر وهنوار ڪيو ته پوء ان جو ڦل سک مليو ۽ جڏهن سک جو وقت هجي پوء جڏهن سڀ سان چڱو هلجي، بهتر هلجي ته پوء ان جو ڦل سدائين سک ملندو آ ۽ پوء انسان سدائين وڌندو، وسندو، ڦلندو، ڦولندو رهندو آ ۽ جيون ۾ ڪڏهن ڏک نه ايندو آ.